إلى الله حاجة أو إلى أحد من بني آدم فليتوضأ وليحسن الوضوء ثم ليصلي ركعتين ثم ليثنى على الله تعالى وليصلي على النبي صلى الله عليه وسلم ثم ليقول لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لذا بادو إسلام تارناوي نينو ميا كميا أكونا جنوري نبوة تكين جيدو رشين تمنى ميجي صلى الله عليه وسلم يه حديث دو دبو كو جنو بيو كيري دي حديث كو سيمتاني صحابة غارو حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ تکھیم چھتے حضرت عبداللہ بن ابی اوفا سورا کا تم صحابات ہے پو بیرو ما پینیا ایاما دروگو ٹھو جو نے پیاؤ میاؤ جے صحابات ابا چھتے فیقہ دمتن پتہ بیرو الونٹ ایاما چون جے نے صحابات ابا چھتے یہ حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ تکھیں گا تمنم یہ جی صلی اللہ علیہ وسلم یہ میں چاہ جے کو سن پیان گے تمنم میں چاہ رہے من کانت لہو الاللہ حاجتن اکے یو میاں لوٹ اوٹی یو کا اللہ شمیت تکھیں اٹھانو پاما دائی لو اچھا تکھو پھر پولا اللہ شمیت تکھیں اٹھانو پاما دائی لو اچھا تکھو پھر پولا تو یہ لو اچھا تھی تُو نے اللہ شمیت کھئے جارے ماں بے دھائی آئے پھیشن لو یا میں لو اچھے پھیٹے جارے ماں اچاؤں گا بپاؤ من کانت لہو الاللہ حاجہ او الى احد من بنی آدم دو مہو تُو یہ لو اچھے ہا اللہ نے تُو یہ جارے ماں جا گا بندہ تا اوٹیا ہوئے اچاؤں گا پا میں اور اچاؤں گا پا دی پھیسی مپا دی پھیسی لوٹیا کا کوئے بوا ماں لو اچھے تکو پھر پولا بھی سوئینے تمنام یہ جی صلی اللہ علیہ وسلم میں چاروں مرے فلیتا وضع اوزولو پار اوزولو پار دی دنیا لوکا سورا کا پینچی میں سلوشن دوکھاری نے پینہ نیرا دی دنیا لوکا جی گو شوروں ٹپکا جی جنت لو میو اٹھیں یو نہیں دیا شید لو دی دنیا لوکا جی گو نو شوروں ٹپکا جی میں سوئین جہنم نو لے تھین سیا کونے نی آبا دو بھی میں دی دنیا لوکا دی تکے رہے تو یہ زمین ماں تو دی جنت یہ جہنم جارے ماں شی جنت سورا کا مو کاؤں گے کھنٹھا اپو ماں شیرا جہنم سورا کا می کھنٹھا او ماں شیرا جنرو دی دنیا لوکا ہا جنت نے جہنم نخو جارے ماں شی نیرے دو بھی میں جنرو نی نیرے دنیا ایریا دنیا نی نمی ہا جہنم یہ ایریا پھیٹے جہنم یہ نی نمی پھیٹے جنت کا موکاؤں گی کھنٹھا ماں شیرے سورو جنت یہ ایریا ہاں موکاؤں گی نے سسنی رے جہنم گا می کھنٹھا او ماں شیرے سورو جہنم یہ ایریا ہاں می جی نے سسنی رے جنرو دی دنیا لوکا ہاں جہنم یہ ایریا رے ماں شیرے جہنم نے پوبیرو نیزتے دیت پا جاؤں دی دنیا لوکا ماں اپیو ڈبوت ہے اپیت بھوگا پوبیرو میارے دی دنیا لوکا ماں کاؤں جھوٹے سو جھوگا پوبیرو آتا دی پہ جاؤں لچھو پوگوری پیورے کموں کی دنیا سے جی بھر گیا تی پیاؤں یوٹے زگاوا دنیا ماں پیوزیاری میاجی بے شیرے دو بھی میں سینی سیاری تکھا رکھا بھلاو میالے سویں سینی نیو بیرو ماں سیادبا چنوگو تیچی واجی سیادبا پیوگو دے
ဒီဆရာကတော့တိတ်ဥရဒူကောင်းတဲ့ဆရာသူပြောတယ်မော်လီအဲ့ဒီဒုနယာဂမွန်ကီဒုနယာစီကြီးဘရကရာတိတ်ပြီးတော့မှစိတ်ညစ်ဆရာကောင်းတဲ့တောကတွေပြည့်နေနေတဲ့ဒီဒုနယာလောကကြီးကိုစိတ်ကုန်သွားပြီဒုနယာမှာကြည်လိုက်အာလုံးအာလုံးတောကတချို့ကမေးလိုက်စီးပွားရေးမပြေလည်တဲ့တောကဖြစ်နေတယ်တချို့ကမေးလိုက်အိမ်တော်ရေးမပြေလည်လို့တောကဖြစ်နေတယ်တချို့ကမေးလိုက် သာသမီတွေမလိမ္မာလို့တောကဖြစ်နေတယ်တချို့ကမေးလိုက်ဒါသမီတွေမလိမ္မာလို့တောကဖြစ်နေတယ်တချို့ကမေးလိုက်ကိုမကျူးလွန်ခဲ့တဲ့ပြစ်မှုတွေကြောင့်တောကတွေဖြစ်နေတယ်အဲ့တော့ဒီဒုနယာလောကမှာပြန်ချင်းလူတိုင်းလူတိုင်းဟာတောကထဲမှာနစ်နေတာအဲ့တော့ကျွန်တော်တို့ရဲ့နဘဝတခင်ဂျေဇုတော်ရှင်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟူအလัยဝဆလမ်ကိုအလ္လာဆေးလွှတ်လိုက်တာအာခီရတ်ရဲ့အောင်မြင်မှုပဲလေပဲ တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလာဟူအလัยဝဆလမ်အပအဝင်ဒုနယာကိုကြွားမြန်းလာတဲ့နဗီတမန်တော်အားလုံးဟာမိမိရဲ့အွမ္မတီတွေရဲ့ဒုနယာနဲ့ပတ်သက်ပြီးတော့လေဘယ်တော့ကမှနှိမ့်လျူရှုခဲ့တာမရှိဘူးတစ်ဖက်မှာအာခီရတ်ရဲ့အောင်မြင်မှုရဲ့လမ်းကြောင်းတွေကိုချပြပေးသလိုနောက်တစ်ဖက်မှာဒီဒုနယာမှာလည်းပဲတင့်တောင့်တင့်တယ်နဲ့နေနိုင်အောင်ဒုနယာရဲ့အခက်အခဲတွေကိုဖြေရှင်းနိုင်အောင်နဗီတမန်တော်မြတ
أمد كو نيلا أبومو بياكيري أري ديغا نيلا لي تكو جنرو لي أمال لو نيجا نيلا مي داغو بيان بيرو ما دري يازي آو مزاكرا لو بيري سري بونتاني جنرو دي حديث كو دري يا بيرو دي ني پچين پشتي تمنا ميتي صلى الله عليه وسلم ميني من كانت له إلى الله حاجة لوي الله سمت كين تانو باما داية لو أچه تكو پشي لابي أو إلى أحد من بني آدم دوبو لو أچيني ما لو أچه تكو پشي لابي سوين تمنا ميتي صلى الله عليه وسلم جنرو گو ميني فليتوضع أچين ياري سوين أچين ياري سوين وزو لو با أچين ياري سوين وزو لو با وليحسن الوزو تمنا ميتي صلى الله عليه وسلم أمت کو دماء مين جاري وزو سورا گا نميو شيري تميو گارو تو يه فرز داويني مينا تسو مينا تخولون سينيون تبلاين لسي سوين لتخولون سو دعاو سيلائي مين مسالو سوين لولائي مين چراو سي سوين سيلائي وزو رو بي دعا بي دامي تمنا ميت صلى الله عليه وسلم گا مينين مين خو لوا مين عمل ها تاما عمل محو بو တိတ်ပြီးတော့ကြီးကျယ်တဲ့အရေးပါတဲ့အမလ်ဖြစ်တယ်ဖလျတဝဇဝူဇူရလောက်ပါတယ်ဒါပေမဲ့မင်းရဲ့ဝူဇူဟာတာမန်ဝူဇူမဖြစ်ရဘူးကွာလတီပြည့်နေတဲ့ဝူဇူဖြစ်ရမယ်ဒါကတော့တမန်နမြတ်ကြီးဆလ္လာလာဟူအလัยဟိဝဆလမ်ဟာအွမ်မတ်ကိုအမြဲတမ်းပြေးခဲ့တဲ့သင်ငန်းစာပဲဒီအွမ်မတ်ကလည်းပဲတကယ်ကွာလတီမြင့်တဲ့အွမ်မတ်ပဲကွန်တုံခိုင်ရာအွမ်မာတာမန်အွမ်မတ်မဟုတ်ဘူးအ
ဒီအတွေးမြင့်စီခြင်းနဲ့မကြာခင်ကလမ်းမြတ်ရမဇန်ပြီးသွားပြီးရိုးစားထားခဲ့တာပဲတနေ့ကိုအငတ်ခံလိုက်စားတာတောက်တာကိုရှောင်လိုက်မိမကိုမျက်နှာလွှဲလိုက်ရိုးစားတော့ပြီးသွားတာပဲဒါမဲ့တမန်တော်မြတ်ဆလ္လာလဟူအလိုင်းဝါဆလမ်ဟာအွမ္မတ်စီကနေတာမန်ရိုးစားကိုမလိုခြင်းဘူးအရေးအတွေးပြည့်မိတဲ့ကွယ်လည်ဒီမြင့်တဲ့ရိုးစားကိုလိုခြင်းနဲ့ အဲ့တော့တမန်တော်မြတ်ဆလ္လာလဟူအလိုင်းဝါဆလမ်မိနေမန်ကာနလဟူယောမူဆောမ်အဟဒီကွမ်မင်းတို့တဦးတယောက်ရိုးစားထားတယ်ဆိုလို့ရှိရင်ဖလာယရ်ဖတ်နိညာနဲ့စကားတွေမပြောနဲ့ဝါလာယစ်ဟဘ်အော်ဂျီဟီချေနဲ့မင်းတို့တွေမလောက်ကြနဲ့တယောက်ယောက်ကလာပြီးတော့ပြဿနာရှာတယ်ဆိုရင်လည်းပဲသူ့ကိုအကောင်းဆုံးပုံစံနဲ့ပြန်လဲပြီးတော့တုံ့ပြန်စတဖြစ်တမန်တော်မြတ်ကြီးဆလ္လာလဟူအလိုင်းဝါဆလမ်ဟ
تبوغا تمنو امت کو پیرے تنگان زہا منو دی امت کو رائیں گا اجے توی پی میرے تی پیرو اجے توی میرے مارے اجے توی تھے گو اجے توی میرے مارے امت چیتا دی امت یہ تھو جامو ہا یو پائن سایا مالے بے دی امت ہا تی میرے نمائن سایا مالے میرے اجے توی آپ سے لے بے تمنم یہ چی صلی اللہ علیہ وسلم یہ امت ہا نبی تمنم یہ میاری آلو نیما امیازوں پھے میں اری ٹائم اجی اتوی آپ سے لے بے تمنم یہ چی صلی اللہ علیہ وسلم ہا میمی امت نے پتہ بیرو امیران امین زوما شیزی جینے اردیما تمنو مینے فلیت وزا
Mentei akhe akhe dekhu yin san ya bi. Achei de dekhu chong dwe ya bi. Allah shimei tekhe ne daya sto lo wa me kaisa le phe nai ne. Jare ma apan zing ani ye achong ani le pa nai ne. Men ba lo ma le. Tamano me ne. Faliya ta wadza me wuzu lo pa. Wal yuhsin il wuzu. Wuzu go ta ma mohu akkaung zong lo me. Tamano me ji sallallahu alayhi wa sallam. Piyat haare pong zan tain. Kibla baku le bi do ma. Thay bi do ma. Me swak to mi do ma. Wuzu ma shire sunnati alo go akkaung te po bi do ma. Wuzu ma pa me do aari go pa bi do ma. The Zaitalene, Sani de Jagu, Uzulopar. Thummali, Sully Rakatain. Pidoro, Tamanamiati, Salahu Ali was Salamene, Namas Narakat Papa. Thummali, Sully Rakatain. Pidoin, main Namas Narakat Papa. Namas Papi Dwine Balome. Thummali, Yuthni Allahi Tabaraka Wata Allah. Namas Pidoin, Allah Shemete Kayet Han Obama. Lepian Biro, Lu Achetwa Dua Taunome. Tapi memang lalu tu doa, matau ne bahawa ne. Doa rema Allah semai tekengu, cimun topana piu bahawa ne. Wal yusalli ala Nabiye sallallahu alaihi wasallam. Tamano tapiro mene. Allah gu cimun topana piu biduain. Ngaku darud po bole mene u. Ngapo male darud po bahawa ne. Thumma liya kul biduain o men di doa phapare. Tamano doa tembire. La ilaha illallahu alhalimul karim. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين أريد دعاء فبار Eri doa papiye naupaima, mimiye lu achati taumar. Eri tamanamye ji sallallahu alaihi wasallam, chanarugu tim belaite, eri namaz ko, chanaru balu khole soro, salatul hajah lu khore. Arbi luro salatul hajah, urdu lo atantwae no salatul hajat lu chanaru phate, myamalu pyoe no chanaruye lu achati twa phate, salat sure adaybe yaar. تمنا ميتي صلى الله عليه وسلم ها امت کو کیسا رہیں کیسا رہیں ما اللہ سمیت کھینے امیے رہیں اچھے اسا لو پیٹھا رہے تمنا ميتي صلى الله عليه وسلم ها میمی امت کو یہ کیسا رہیں یہ کیسا رہیں ما اللہ سمیت کھیں گو ممیت ملیو شینے بوٹوے تمنا تین بھی گئے رہے تمنا ميتي صلى الله عليه وسلم ہا لوگ یہ اسباب لو کھورے اچاؤں گا گو لے مپے گئے دلو مسببل اسباب لو کھورے اری اچاؤنگانی گو پھانزیں بیرے اشین تکھیں گو لے بے ممیلیو بوٹوے تمنمی جی صلی اللہ علیہ وسلم ہا صحاباری گو تینہ پی گئے رے امت کو تمنمی جی صلی اللہ علیہ وسلم تینگان زاری پی گئے رے تمنو ممیے لو اچھا تکھو گو ایا تمنو لو اچھا تکھو پھر پولا لو تمنو اری لو اچھا تو لو اٹے الو تے تمنو لو میں لو اٹے دعا گو تمنو تاؤں بھی دعائیں تمنمی جی صلی اللہ علیہ وسلم تی پیرو چھسیا کاؤنے پی پی زونے انہ تارا اپی شیرے دعا لے دبو گو تمنو تاؤں لے شیرے ای دعا چنرو امیران دعا دی ما چاہو میں دعائے اڈائی بیری مطی رے پو ما چنرو ٹکھا ٹکھا جائیں تو یہ انہ تارا دی چنرو مکھان زایا تمنو بیمی لو اچھا ٹکھو گو تو چوبا آٹھو مو اپویاں چوبا آٹھو مو لو لائی دے لو پی دوارے کھا چائیں تمنو اللہ سی ما دعا تاؤنے دعا تاؤنے تمنو بھاز گلوں لے ٹکھو تولے سر اللہم حاز الجہد اللہم حاز الجہد یا اللہ رے تیاغارو چنو لو نائنا آلوں چنو لو لائی دا بے اللہم حاز الجہد چنو لو نائنا آلوں چنو لو پی دوا بی وَعَلَيْكَ تُقْلَان وَعَلَيْكَ تُقْلَان تَبِ مَنْ چَنَوَئے يَوْنْجِي قُوزَامُ آلُوْحَا اللہ سمیت کھئے اپو ماں بے شیرے تَمَنَمِيَ جِي صلی اللہ علیہ وسلم ہا امت کو دی دنیا نے آخرت نے مخلوق نے خالق نے اچاؤں گا گو پھنزے نے اشیں دی نکو جارے ماں ہن جنگی نی امت کو اتون چھاڑا آو تَمَنَمِيَ جِي صلی اللہ علیہ وسلم تین بے گے رابا چنرو امیرین چاگے رے حدیث تیہ صحابہ ربا تمنمی جی صلی اللہ علیہ وسلم گو
لابيرو شاوت هاري يا رسول الله جنروغا كلا اوتيني خيي توار توري تاونيما خيي توارے نماز اچھیں يو لابي سوئنے جنو دي کل اوکے چھروکو چو چھی بیرو ما جنو نماز پھایا مالا دامامو اللہ سمیت تکھینگو یونچی کوزا بیرو بے توکل بیلو لپ بیرو جنو نماز پھایا مالا دامانمیتی صل اللہ بيدوائن مي اللہ سميت تکھئے تھانو پامالے يونچی کوزا موٹھار تبوگا بالے سرو دی دنیا ما شینی رے اٹوے جاؤں لوکی ما لوکا ما لو تین لو اٹے اللو آلو مورو چنرو لو میں تب میں لو بيدوائن چنرو یہ يونچی جا کا يون پون لوے چھامو گا برو پو ما شیام لے سویں اللہ پو ما شیامے یا اللہ چنرو لو نائنا آلو چنرو لو بيدوائن بھی تب میں اٹھامیا اومین جی ما اومین جی ہاں برو پا ما موٹی رے اللہ سمیت تکھئے تھانو پا ما موٹی رے سرے اری کھن یو جے اری لو ساؤں جے ہاں ایمان سے نے کافر مشرکے جارے ما شیرے چی ما رے کوا چھا موٹ خوبے چھانا جے تکھوبے گبا ما چینے لورے لے اللہ لو ڈاوے ساوو نیے تو اللہ لو چارا وے چنرو لے ساوو نیے تو اللہ لو ٹے نیتھائی مکاؤں پھین چینے لورے لے سے کوتا راوے چنرو مسلم نے لے سے کوتا رابے دائمے ترو نے چنرو نے اچھی مادوں کو حاجہ کا بھالے لو می چنرو گا لو سیا شیرے اللو کوتا ہوئے یا لوہ میں کبا جی ما یو لا بھی چنرو دی اللہ نے پھٹے سبیرو سائن پی پیرو ما چنرو پلی ما تنے گو نسے لے نائی نیلو میں آبو مہما ویٹیا پھوٹے یا چا دوا میں میبا ویٹیا مچے بو یا چا دوا میں تادمی نے پتہ بیرو تاوے مچے رے پھاگیں پھٹ دوا میں گبا لوکا جی ما یو لائیں اسباب اللہ سمیت تکھیں پھین زین بیرا رے اچاؤں گا نی آلوں لو میں دب میں تچھالو رینے چنورو نے کوا چھا جے کا لو سیا شیرے الو لو بی دوائیں تچھالو رے گا سی چھا دوارے گا لو لائٹے الو پو ما بی دوا بھی اٹھا میں اومین دوا میں الو یوں جی جے ٹھا لائٹے دب میں چنورو گا لو بی دوائیں چنورو پیورے انشاءاللہ اللہ الو توین آلو پھر دوا ما بے دب اسباب کو لے لو سیا شیرے الو لے چنرو لو میں لو بی دوائیں چنرو یہ یونچی جے ہا اری الو آلو نے پتہ بیرو ما دیکھے اکاؤنٹ ہے پھو بے نائنے اشے ہاں اللہ بابے اری تو جاؤں ساو سا بیرے ما پھا پھورے ینگے رونگا ایما شیرے لو جی تمہاری شیما چو مورے ساو دھے ما پھا پھورا رو ہو این ہونگا سیاوے نے تائیں سے سیاوے نے حکیم نے مسلم حکیم نے ہارے لونا تیو کو تشخیص لو دے تو یہ لونا ہے نفس اچو کائنے کائمیرو ما دیبا کھلو باسک کری آما مشیب دی اچو کائمیرو بے یوگا گو پھانے دی لونا با یوگا پھر لے سورا گو تو آلوں پھانے پھان بھی دوائیں اری لونا گو سے یہ بیرے سے انیو یہ رے سے انیو یہ یہ نے چینے سیا ہوئی نی کبا ما شیرے چینے سیا ہوئی نی دائی سے انیو گو یہ رے دب میں تامن سیا ہوئی نے مسلم سیا ہوئی نے بھاکوالے سورو ایے نوں گا مسلم سیا ہوئیں گا رے سے انیوں یہیں گاؤں سے ماں بائی لے سرو ہوا شافی ہوا شافی دبو گا سے انیوں نوں گا یہ بھی لائے بھی اری سے گو تاؤ دب میں اری سے سوان پکا اری سے دی لونا گو اچو پیو مپیو ہا شفا پیتنا رو مورے چم آئی پیتنا مورے اللہ شمیت تکھیں لٹھے ماں بے شیرے سبیرو ماں دی سیا ہوئیں نیہا ہوا شافی سبیرو سے انیوں ماں یہ رے یہ بھی دوارے اکھا چارو ماں تھائی ماں دی گاؤں دیں یہ رے دبو گا آلوں کو لینے چھارا چنو لو سیا شیرا اللو آلوں چنو لو بھی دوا بھی یوگا لے چنو سم بھی دوا بھی اری یوگا نے اسے میں اری یوگا نے اسے میں سینیوں لے چنو یہ بے نے بھی دو بھی میں یا اللہ اری سے دی لونا گو اچو پیو جیں مپیو جیں ہاں اللہ سمیت کھینے بے ڈائی پتہ دے اری سے گو اتاؤں پیو بیرو لونا چام آئے کاؤں جے مکاؤں جے ہاں اللہ سمیت تکھینے بے پتہ دے سبیرو ماں ایے دوں سے آوے ہاں مسلم سے آوے لینے چھارے ہوا شافی پھو اشین دالیں چام آئے پیتنا رو مودو اشین پھٹے سرے کاؤں جے یہ بیرو ماں آو ماں سے انیوں گو یہ رے چنہ رو کو رہے ایمان گنگے روں گا سے تاو پیسویں لوجی رے ایمان شیرے لوجی رے پیورے دگا چاہو رے سے تاو کھانی چاہیں ہوا شافی پھالائی بھالو پیو بیرو ماں سے تائی لے
Hello, the Boga Balesro, General Iman Shinigu, Ramanamieti, Sallallahu Alaihi Wasalamha, Alotaima, Alasimia the Kene, Chase Birade, Lurain Ludaha, Gabama Shire, Losia Shire, Aloko, Lopi, Tue Yongji Jaka, Alasimia the Kenebe, Pite Sure, Yongji Taji Ape, Eri Yongji Jaha, Ludioko, Bawata Kulum, Tubi Bina, and Yongji Jape. Namati, Diluha. Account loaded so in Lebe, Alane Pite Sure, Yongji Tu Nalunare Mashi Dabi, a soul Lokan Nijai, Eriluha, Alane Pite Sure, Yongji Shi Dabi Swain, Erilu, Macaune, Aloparoma, Lodoma, Mohopur, in a Chanaru Tiaunetio, Chau Chanida, Tiaunetio, Chanaru, Chau Tegu, Tumpo Nida, Ya Chema Chanaru, Tahajut Papa Biro, Ya La Chanagu, Janet Pevalu Dua Taune, Ne Chain Jain, Chanaruha, Daudiogu, Jahannam Boare, Yaon, Janaru, Tumpore, Ara Bajan Lelu, Me, Janaru Nalunarema, Alasimet the Kene, Pite, Alane Pide, Sure, Yongji Jem Mashilube, Degero, Maman Ganga, Lode Luha, Tamanamieti, Salalali, Wasalamie, Dido Agu, Down Yame, Jano Ke Pilalu, Janoe, Loe, Jano Losia, Shida, Alo, Alo, Lopi Dwai, Tamano, Down Edua, Allahumma Hazel Jud. Ya Allah, chano low nai dia shira, alu chano low bi doabi. Wa alaika tukalan, chana bima, brune be bima. Allah ne be bima. Bai ari yongji je shi doain. Bai boa ha, tik kaune boa pime. Bai lutiago broma, jau cha ye mamubu. Bai jang lesoro, bai lutiago jau cha biro, lepiam bi tauni bala. Allahumma hazel jod. Ya Allah, chano low nai na chano low bi doabi. Wa alaika tukalan, lutiago jau cha biroma. Allah Shema, Bemianane Tobiro, Ya Allah, Chanara, Allah would wear a part of Sure Saga, Erilu, Basaka, Payema Mofu, Erilu, Allah Shema, left hand Yema Mofu, Damanamieti, Salalali was Salam, Chanarugu, Pigate, Allah Shemet the Kine, Daye Setwejin, Ayayago, Allah Shemet the King, Swan Sound Naimare Sure, Eating Anzaha, Chanori, Ake Kerigu, Pile Mutakude, Maho Benebe, Chanori, Bawat, Takulongu, Pubin, Bina Mutwe, Toro Chimare, Isla, Pubin Dien, Nuska, Segon Telepe, General Nalona Rema, Allah Nebe Pite, Allah Loma Be Pite Sure, Yongji Jack Kanga Mama Windwine, General Boa Channel, Akome Lome, the Talugu Channel, Jok Tare Sure Channel, Alo Lona Mamobu, Karo, Gabajima, Lure Lureha, Toka Rema Sinide, Oh Tamanom Yaji, Sallallahu Alaihi Wasallam Ha, Ari Toka Rema Sinide. Di umat ko tamano maina meno akhe khe te khu phela bi soin falyatawazza wuzu lawba wal yuhsinil wuzu wuzu kaung kaung lo thumma li yusalli rak'atayn namaz narakat pha thumma li yusni ala allah tbaraka wa taala allah ko chimo wal yusalli ala nabiy sallallahu alaihi wasallam nga ye allah ye nabi nga ko ro mya paw ma darud po bi dwain dua taw ma lo Tamanamieti, Sallallahu Alaihi Wasallam, Umatku Timbire, Eriago Be Chanaru, Salatul Hajat Lukore, Li Salatul Hajat Ha, Chanaru Umat Atwe, Taipiro, Chimare, Segon Telepe, Li Salatul Hajat Ha, Chanaru Umat Atwe, Taipiro, Chichere, Pizzi Takube, Taipiro, Ake Pilavi, Taipiro, Ache Pilavi, Say Pizzi Mude Pilavi, Lue Nessi Dema, Lulansora, Mamie no Busuin. Bawama, Chong Mujama, by Tamanamieti, Sallallahu Alaihi Wasallam, Maine, Taime, Sanidija, Uzulopa, Sanidija, the Zay Telene, Namas Narakatku, Papa, Chaite Suragu, Tueba, Bidwine, Lepcham, Biro, Lagu, Chimoma, Tamanamieti, Sallallahu Alaihi Wasallam, Poma, Tarut Boba, Bidwine, Salatula Hajati, Duag, Aluchapa, Papa, Goelu, Achadigu, Tauma, Inshallah Ta'ala, di pyatana pye le ma ma pye le ma ga da ga ro a ne ne a myan me da ba me te ja na mye ji lak kha ma lwe ga lo lo de chan ro twe a ye ji song a ya phit de itmina ni qalb na lo na ye e jan mu ko ala chi myan ma di ne ga ba ma chan ro lo at ni da a lo ha na lo na ye e jan mu be pasan shi de lu ko me yin le pyo me ba phit chin le me chan ro sait chan da chin ne lo pyo de Sinya le dugo me le be bapit chin le me chano sait chan da chin ne lo pyo me pinya tat tyauk ko me me bapit chin le me chano sait chan da chin ne lo pyo me
انياترا تاما لديوكو مي لبى بابشين لمى جنو سيشانا جنى لوبيوم على بذكر الله تطمع ان القلوب على سماتكي جميع قران نما مينى اري سيكو بين توكا عالوي جي امي اري سيكو بين توكاري عالو كيسين بيرو سيشانا موها بيا ماما مشيبو على بذكر الله تطمع ان القلوب الله يذكر الله يدريا تاتا موما اري سيشانا مشيري الله غو بلو ذكر اللوم الله غو بلو دريا تاتا بيرو سيشانا مشامله سوري اري نيلانغو جنرية نبواتكين جيدورو سين تمنا ميجي صلى الله عليه وسلم ها صلاة الحاجت نه تمنا دياغو پوين سو بياري دي صلاة الحاجت ها منو اكي كيريغو پي لزي ري دي صلاة الحاجت ها منو گو اچي اتي ريگاني لم يو سيمي دي صلاة الحاجت ها منو يه سي پوبين توقامو ريگو ويقوازي مي دي صلاة الحاجت ها منو گو سي ايتان نامو پي مي تمنا ميجي صلى الله عليه وسلم ني دي تاين عملو بي دي تاين دعا تاو مار ان شاء الله تعالى اري بندائي اكي كيري آلوم الله بجيلي زيما اچھے انگا سي دعا بي ان شاء الله لامي پاما دي صلاة الحاجت پھر بي تاو نے تمنا ميجي صلى الله عليه وسلم تين بي گيري دعا نے پتا بيرو صلاة الحاجت نے پتا بيرو چنو سلے بيرو تين بيا دعا ما پھر دے اللہ سمیت تکھیں چنو رو آلوم اللہ سمیت تکھیں نے کھائیں گائیں ماما اسے توے لو بيرو جنرل لوكا ما پھی لارے پوبے مورے توکا مورے سوئیں چوچا مورے آلونگو اللہ سمیت تکھینے بے دائے اسیتوے لو بیرو پھی شینائنے توفیق سوائیں اللہ چھمینو مبازے جنرل آلوں ما شینے رے کوزی کونگا توکا رے جمعینے پتہ بھی سیوائینے پتہ بھی اینوینے پتہ بھی تچا موگینے پتہ بھی شینے جارے مسلمانے کوزی کونگا توکا رے گو اللہ سمیت تکھیں پھے پھاؤں اللہ چھمی پیتنا رو مبازے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمين.